ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون تزي يبالالو النزي سوج ادخلوا الجنة جنة قبو يبالالو يقال لهم ادخلوا الجنة أنتم وأزواجكم من أنتنا مسلو تشاتشو أزواج مالت تنداتشو تدارو تشاتشو بيتا مالتنا إن أنتن يمي مسلو هلو كمسلو تشاتشو غارا جنة قبو يبالالو تحبرون يمت الدسة ستهونو تنعمون تسعدون يطاف عليهم بسحاف من ذهب وأكواب يطاف عليهم بالنس لا يزرال بسحاف باكاوج من ذهب كورك يتسروا سحاف بمعنى آنية وأكواب بكوبايات آنية الشراب وفيها بجنة استعلى ما تشتهي الأنفس نفس يمت من يهل ما تشتهي الأنفس ما تشتهيه الأنفس ولتم قراءة الليبال وتلظ الأعين أعين لاين وجم يميتمو لاين يميتعفتو يعني قلب ምንድነው ጥሩ ነገር ማየት የጆሮ ስንቅ ምንድነው ጥሩ ነገር መስማት ያፍንጫ መድኃኒቱ ምንድነው ጥሩ ነገር ማሽተት ምላስ ጥሩ ነገር መብላት وتلظ الأعين عين ጣፈጠው ይላል ላይን ጣፈጠኝ እንኳን ለማድነኛ የአረብኛ አገላለጡ እንዲህ ነው የሚገልጸው ላይን የሚጣፍጠው አለ ላይን የሚያስቀይመው አለ ለጆሮ የሚጣፍጥ አለ ለጆሮ የሚቀፋል እጅስ ምንድነው የሚጣፍጠው የሚሻክር ነገር ነው የሚወጋው የሚያቃጥለው የሚለሰልስ ሐር وفيها ما تشتهيه الأنفس وتلظ الأعين وأنتم فيها خالدون إن أنت الصوست زنت على منواري وشتونو جنة قبو يبالالو على الله وتلك الجنة التي أورثتموها ياتي جنة اندي متبالوات جنة ياتشنات اندي تورسوات يتدرقاتشوهات بما كنتم تعملون تسروت بنبرو بتكباراتشو يورساتشوت جنة نو تبالالاتشو سرا سرته متاغنيو ነገር ውርስ ነው ለሱ ጀዛእ ነው ማለት ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ማንኛችሁም ብትሆኑ በስራችሁ ጀነት አትገቡም ብለዋል ወላ አንተ ያ ረሱላህ እርሶም ቢሆኑ አሏቸው አዎ እኔም ብሆን ኢላ የተገመደኒ አላህ በትሩፋቱ ቢያጥለቀልቀኝ እንጂ አላህ በፈድሉ በትሩፋቱ ይዝከረን ታዲያ ይሄ አያና የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አባባል እንዴት ነው የሚሆነው ያኛው በሂሳብ አኳያ ከታየ እድሜ ልክን ዒባዳ ብታደርግ እንኳን ለጀነት የሚሆን ምንም ነገር የለህም ማለት ነው የአላህ ኒዕማ እንኳን ልትከፍለው አይደለም ቆጥረህ እንኳን አዘልከው ወይን ተወዱ ኒዕመተላህ ላ ተሕሱሃ ይሄ ደግሞ ምክንያቱ ማለት ነው አንድ ህፃን ልጅ ከአባቱ በመጸነሱ ብቻ ምክንያት ሚሊዮን ዶላር ሊወርስ ይችላል ጉረቤቱ ግን ምንም ነገር ግንኙነት የለውም ከሱ ጋር የሀብታም ጉረቤት ይወርሳል እንዴ
የሀብታም ጽንስስ ከሀብታም የተጸነሰ ልጅስ ሳይወለድ ሞተ ሰውየው ይወርሳል ልጅ አይወርሱም? ከዚያ ከጽንሱና ከጎረቤቱ ለሰውየው ምንም ይሁን ትንሽ አስተዋጽኦ ያደረገው ማን ነው? ጎረቤቱ ነው ልጁ ነው? ጎረቤቱ። ጎርፍ እንኳን ሲያከላክለው አልነበር እንዲሁ ነገር ነው። ለውርስ ለምንድን ነው ያኛው የበቃው? ምክንያት አለቻ፣ የውርስ ምክንያቷ አለችና ነው። ይሄም تلك الجنة التي ورثتموها بما كنتم تعملون بسبب ما كنتم تعملون لورث ያበቃችሁ ይሄ ነው። لا إله إلا الله። أبو هريرة رضي الله تعالى عنه من ይላሉ أبو أمامة الباهلي ነብዩ عليه الصلاة والسلام ስለ ጀነት ያወሩ አንድ ቀን እንዲህ ብለው ነበር ይላሉ والذي نفس محمد بيده يا محمد هيوت بجو بهونبت با الله ملالله والذي نفس محمد بيده من قالوا لا يأخذن أحدكم اللقمة فيجعلها في فيه عند سولي بلاي هنا مجب قرص سارقو يقرص كذا ሌላ ምግብ ትዝ ይለዋል። ማር ጎርሰ ማንጎ ትዝ ቢልህ ثم يخطر على باله طعام آخر ከዚያስ ያ አፍህ ውስጥ ያለው ምግብ ወደ ተመኘኸው ምግብ ይቀየራል። فيتحول الطعام الذي فيه على الذي اشتهى يا عفوست ያለው ምግብ የተመኘው ምግብ ይሆንና ይቀየር لሃል። ከዚያ በኋላ ነብይ አለይሂ ሰላቱ ወሰለም እንዲህ አሉ وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون አሉ። أبو هريرة رضي الله تعالى عنه اندزيه نبي عليه الصلاة والسلام اندزيه لنا جنة أنستنياو يجنة بالهبت 7 درجة اللوال 6ኛው ላይ ሆኖ ከበላው 7ኛው ሆኖ ስድስት መቶ ሰራተኛ ይኖረዋል አሉ። ዝላ 300 وإن له 300 خادم ويغدى عليه ويراح كل يوم ب300 صحفة በየቀኑ በሱ ላይ የሚቀርቡለት 300 የምግብ አሳሃን አይነቶች ይቀርቡለታል። وأنتم فيها أي في الجنة خالدون بجنة سلزنت عالم لا تخرجون منها ولا تبغون عنها حولا وتلك الجنة التي ورثتموها بما كنتم تعملون أعمالكم الصالحة أي أعمالكم الصالحة كانت سببا لشمول رحمة الله إياكم ملكام سراتشو صلاتاتشو صوماتشو ذكراتشو دعاءاتشو بر الوالدين لابات للنات متولوت دق نجر لقربيت يمتسروت خير نجر مكنايت هون ولاتشو هال لجنة بس مكنايت نو جنة ياغنياتشوت فإنه لا يدخل أحدا عمله الجنة ما نمسو بسراو جنة يقبايتشلم ولكن برحمة الله وفضله وإنما الدرجات ينال تفاوتها بحسب الأعمال الصالحات يا الله أصل ودا جنة مقبات مقنيو بفضل الله كذا بها لا يدرجة ومبلالتنا يخير سراو وتيت إلى اللوشر أبو هريرة رضي الله تعالى عنه የጀሃነም ሰዎች ባሉበት እዚያ ሆነው ሙእሚን ሆናችሁ በነበራችሁ ትገቡ የነበራችሁት
እዚህ ነው ተብለው የጀነት እንትን እንዲያው ይደረጋል كل أهل النار يرى منزله من الجنة فيكون له حسرة فيقول لو أن الله هداني لكنت من المتقين የጀሃነም ሰው እዚያ ሆኖ ጀነት ላይ ጀነት ብትገባ ቦታ ይሄ ነበር እኮ ተብሎ እንዲጓጓ እንዲቋምጥ ያስጋንትለዋል እንዲያ ይደረጋል لو أن الله هداني لكنت من المتقين الله أنهم من قد أسيزوا بيه النور الله كم يفرته النبر إلال وكل أهل الجنة يرى منزله من النار يجنة سوج دقمو اللهم بات فرع نورو زيانبر متوشق أو زيانبر متقاتل أو متندو تبلو جهنم مستي اللهم بوتا اندي آيو يدرقال كذي من إلال وما كنا لنهتدي لولا أن هدانا الله يهكو الدل ياقن يهود الله فقدوا لي هدايا يجنو انجي لزي على التعدل منبر يلال قالوا أبو هريرة نبي علو بلو وقال رسول الله صلى الله عليه وسلم ما من أحد إلا وله منزل في الجنة ومنزل في النار يجنة سوج بالنس قطر جهنم وستبوت الله يجهنم سوج بالنس قطر جنة وستالله يانداناتشو فالكافر يرث المؤمن منزله من النار كهادي እዚያ ያንዱን አማኝ ጀሃነም ውስጥ ያለውን በር አንድ ካፊር ለሱ ይጨመርለታል ሙእሚኑም እዚህ ጀነት ውስጥ ያለው የካፊሩን ቦታ አንዱ ይጨመርለታል والمؤمن يرث الكافر منزله من الجنة وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون ያቺ እንድትወርሷት የተደረገችው ጀነት ናት በስራችሁ ምክንያት እንድትወርሷት የተደረጋችሁ ማለት ይሄ ነው የምን ውርስ ነው እንዳትሉ እኮ ነው ማን ቢወልድ ማን ነው የተዋረሰው ብላችሁ እንዳትጠይቁ እንዲህ ነው ማወራርሰው ብሏችኋል ይላሉ ነብይ አለይሂ ሰላቱ ወሰለም وقوله تعالى لكم فيها فاكهة كثيرة منها تأكلون لأن أنت زاوست بزوات كلتوش አሏችሁ منها تأكلون كسو عند فلقاتشو تمقب على الله سبحانه وتعالى اللهم اجعلنا من أهلها كجنة سوتش الله يدرقن يا رب تمراتشو هالكتبال سوتش الله يدرقن إيه أهون يتنقر اللاتشو يجنة سوتش قارا الله يكأمكن يا لمنم حساب يا لمنم عذاب يا ربي كما عن الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين كالاتشو الله يقسقسن إن المجرمين عمسنيوش على الله في عذاب جهنم خالدون بجهنم قطعتوس زنت عالمنهم ياروت ميتكنوت على الله لا يفتر عنهم كالنسو يقارط اللاتشوم لا يفتر عنهم فترة مبال رفت مبال نقر يلم ما يقارطم وهم فيه مبلسون النسو زياوست تسفى يقارطالو يا الله وما ظلمناهم اندي سين انديو يهون التزايلاتهم አሁን እኛ አብረን ስንበላ ስንጠጣ ምናምን ኑረን በመንደር በጉረቤት በጓደኝነት አብረን ኑረን እዚያ ወምታዙ اليوم ايها المجرمون የምን መጋፋት ነው ለዩ ተብሎ በወንፊት ሲራገፍ ሲገቡ ሲነዱ وهم فيها مبلسون ተስፋ ሲቆርጡ አንዳንዱ እና እንደው እነሱዎች አልተበደሉ ማን ይበደላቸው ባለው وما ظلمناهم አልበደልኳቸውም ማለት አልበደልናቸውም እኛ ምን አርጉ ብለን አሁን ሰላት የተውሰው እኛ አላህ በድሎት ነው ምንለው አንተ እንድሰግድ እንዲቻልክ እሱ ለምን ነው የማይሰግደው ዱዓ አርጉልኝ እንዲ ብሎኝ እኮ ነው ከብዶኝ ነው ምኑ ነው የከበደ وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين ግፈኞች በደለኞች ራሳቸውን በራሳቸው
يبدلوا النسو ناتشو أن يفسموا البدل ناتشو من الله ولكن كانوا هم الظالمين أي بأعمالهم السيئة بعد قيام الحجة عليهم وإرسال الرسول إليهم فكذبوا وعصوا فجوزوا بذلك جزاء وفاقا وما ربك بظلام للعبيد. نبي لك ما قرآن ورد حديث نبي عليه الصلاة والسلام نزي مسلو ورقاما استماري جلس هونو حديث وچين استمارو علماء فترنا علماء وچ اندلبچين استمارو كذا وعلا منو አሁን የሆነ ሰው አደጋ ያለበት ቦታ እንዳትሄድ አልከው፣ ነገርከው፣ መከርከው፣ አስጠነቀቅከው፣ እምቢ ብሎ ሄደ። ከዚያ ሲሄድ አደጋ አጋጠመው። ይህ ሰው አሁን ምንድን ነው የሚለው? ብትነግሩኝ ኑሮ ይላል። ለምን አላስጠነቀቃችሁኝም ይባላል። ሁሉን ነገር ነግረው እምቢ ብሎ ሄደ። አንዳንድ እኔ እኮ አይደለሁም ታዲያ ማን ነው ያደረገው? አይ በቃ እኔ እኮ እንደው ማን ነው የፈጠረው? ታዲያ ማን አባሩህ ነው ከኋላ ሄድከው? ብፌ ላይ ተደርድሮ ምግብ ሂድ ብላ ተባለ። አንተ የሚያምህን መርጠህ በላ እና አመመህ። ምን መደረግ ነበረበት? ለምን እዚህ አስቀመጣችሁት? የሚያመኝን ነው የምትለው? አንተ የሚያምህን መሆኑን ካወቅህ አትተውም እንዴ? በአላህ መርጦ አይደል የሚበላ ሰው ነው አይደል? ያየውን የተደረደረውን በሙሉ ገዝቶ ይበላል። መርጦ የሚስማማውን ሊያገባ ሄዶ የተደረደሩ ሴቶችን ዝም ብሎ ፊት ለፊት ያገኛትን አንዷን የሚያገባው መርጦ ነው አይደል? እዚህ አንተ ህይወት ላይ ስትፈልግ መርጠህ ልብስ እንኳን ሳይቀር መርጦ ነው የሚገዛው። ይህን ያህል ለመምረጫ ጭንቅላት የሰጠ አላህ ጀሃነምና ጀነት አለ ብሎ አስጠንቅቆ ከዚያ በኋላ አለም የእቲኩም ነዚር ነው የሚሉት እኮ መላእክቶቹ ጀሃነም የተንጋጋን ስለህ እንዴ ምን ሆናችሁ ነው እናንተ? አለም የእቲኩም ነዚር መልእክተኛ አልመጣም እናንተ ሰፈር አልደረሰም፣ ቁርአን አልተነበበም እናንተ አካባቢ ነው እኮ የሚለው። በላ ቀድ ጃአና ነዚሩን ፈከዘብና ወቁልና ማ ነዘለ ላሁ ምን ሸይ ጅላጅል። ወናደው ይጠራሉ አለ አላህ ያ ማሊኩ ማሊክ ሆይ። ማን ነው ማሊክ? ማሊክ የሚባል መላእክት አለ። የማን ነው? የምን? የጀነት የጀሃነም አላፊ አሕሰንት ሊየቅዲ ዓለይና ረቡክ አረ ጌታ ውሳኔ እንዲሰጥልን በቃችሁ ጨርሳችኋል እንዲለን ንገርልን እንደማለት ነው። ወናደው ያ ማሊኩ ሊየቅዲ ዓለይና ረቡክ أن يقبضوا أرواحنا فيريحنا مما نحن فيه فإنهم كما قال تعالى لا يقضى عليهم فيموت. من يوسن لنا جهنم يارروا يتنتكتكوا ለመላእክቱ ይናገራሉ። ምን ብለው አይወስንልን ባክ? ምን ብሎ ዱንያ ምርር ሲለው ምንድነው የሚለው? ጎረምሳ ሁሉ ኧረ ሙቼ ባረፍኩኝ ይላል። ሙቶ ሊያርፍ ማን ነው? ጅላጅል ኢትዮጵያ ውስጥ እንደው መሞት ረፍት ነው ብሎ የነገረን ሙቶ አረፈው ይላል እኮ ሰው። ረፍት ነው ከሞት በኋላ? እንደው ከሞት በኋላ ረፍት ቢሆን ኑሮ ይሄ ሁሉ ህዝብ እዚህ ሰነብት ነበር? ሙተ ረፈው ሙቶ አረፈው ሙተን እንረፍ። ይህ መጨረሻ የወረደ አባባል ነው፣ ምንም ማስረጃ የሌለው። ይሄው የጀሃነም ሰዎች በጣም ቃጠሎ ሲበዛባቸው እባክህ ውሳኔ ይስጥና አንድ ነገር ያርግልን ሲወሰን ከዚያ በኋላ ያለው ውሳኔ ምን እንደሚሆን የማያውቅ ሰው እኮ ነው እንደዚያ የሚለው። من يون ليقضي علينا ربك قال إنكم ماكثون. موت بلو ما رف من بال نجر يلم أمي وسن نجر كفلقاتشو
የዝንተ ዓለም ኗሪዎች ናችሁ በዚሁ ላይ ትባላላችሁ ይባላሉ። ኢነኩም ማኪሱን ዳኢሙን ኻሊዱን። ለምን ለቀድ ጂእናኩም ቢልሐቅ እውነት ነገር እኮ አምጥተንላችሁ ነበር። ወላኪን አክሰረኩም ሊልሐቅ ካሪሁን ግን ብዙዎቻችሁ እውነትን አትወዱም ነበር። እውነትን አይወድም ሰው ሁሉ። ጥቁር ጥቁር ነው ማለት አይፈልግም። ነጭ ነጭ ነው በፍጹም። ደብለቅለቅ አድርጎ እንዲህ ዝም ብሎ አጭበርብሮ መሄድ ነው የሚፈልግ። ቃለ ኢነኩም ማኪሱን ለምን ለቀድ ጂናኩም ቢልሐቅ ወላኪን አክሰረኩም ሊልሐቅ ካሪሁን አትወዱም ነበር። أم أبرموا أمرا هل أبرموا أمرا لمونوا يهون نجر عقدوا نبه اندي عقدوا اندي على فإنا مبرمون إن ما عقدن الله تشوالا ومكروا مكرا ومكرنا مكرا وهم لا يشعرون النسو በነቢያቶች ላይ በዱዓቶች ላይ በኢስላም ላይ ያሴራሉ። እኛም እነሱ ሳያውቁ አሲረናል። የእነሱን ሴራማ እኛ እናውቀዋለን ነው የሚለው አላህ። وذلك لأن المشركين كانوا يتحيلون في رد الحق بالباطل بحيل ومكر يسلكونه فكادهم الله تعالى ورد وبال ذلك عليهم. ولهذا قال أم يحسبون يمسلات شوال ويس أنا لا نسمع سرهم ونجواهم مستراتشونم هنا بيفا يمياوروتن يمان سماتشو مسلواتشونون بلا انديتان سماتشو من سماتشو علن ورسلنا لديهم يكتبون ينيا ملكتن يتشكون نسو غارالو يسعفونو رسلنا ملكتن يتشاكي مالت ملاكتوش ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم ሚስጥሩንም ይፋውንም ማንሰማ መስሏቸው ከሆነ የነሱን ሴራ ማንሰማቸው መስሏቸው ከሆነ በላ አረ እንሰማለን። እንዲያውም ወሩሱሉና ለደይህም የክቱቡን የእኛ መልእክተኞች አንዲት ቃል ሲናገር አንዲት ነገር ሲያደርግ ሳትጽፍ እንዳታልፍ ያልነው ዘበኛ እሱ ጋር አብሮታለሁ ጊዜ ወኢነ ዐለይኩም ለሓፊዚን كراما كاتبين. قل إن كان للرحمن ولد لا الله سبحانه وتعالى لجال لو ببال نورو فأنا أول العابدين إني مجمر ياو لسو تعزاج نبركني. أي لو فرض هذا لعبدته على ذلك لأني عبد من عبيده مطيع لجميع ما أمرون به ليس عندي استكبار ولا إباء عن عبادتي ولكن هذا ممتنع قنا الله لجلو يالو السوي تساستوال لم يلد ولم يولد الولد التولد. سبحان رب السماوات والأرض رب العرش عما يصفون. سبحان رب السماوات والأرض يسمايتنا يمدر جتا طرات يقباو ورب العرش يعرش جتا يهونو عما يصفون كهاديان كميقل صبت يسأدان والله كهاديان من يلوتان لجال لو يلوتان ميستان لو يلوتان ረዳት አለው ይሉታል። አማካሪዎች አላቸው አሉት ይሉታል። የለውም አላህ
كل شيء الله الصمد كل نجر يتبقى لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد فذرهم يخوضوا ويلعبوا انجدي كهونا تواتشو النسو يسمتوا يزاقطوا ويلعبوا يتشاوتوا حتى يلاقوا يومهم الذي يوعدون قل إن كان للرحمن ولد فأنا أول العابدين إن أفراشنا تمتولوا لم يكن تولهم توفسروا لم يكن للرحمن ولد لجيتا الرحمن لجلو وهو الذي في السماء إله وفي الأرض إله الله مالت بسمايم بمدرم أملاكي هنا جيتانو بسمايم بمدرم أملاكي هنا يهي مالت نونجي هلت أملاك نو مالت هذا قل إن كان للرحمن ولد بدنا وهو الذي في السماء إله وفي الأرض إله وهو الله الحكيم العليم تبابنيانا أواكي هنا جيتانونا الله بسماء بمدرم أملاك السنو أي هو إله من في السماء وإله من في الأرض يعبده أهلها وكلهم خادعون له أذلاء بين يديه سمايم يالو مريتم لا يالو ሁላቸው የሱ አምላኪዎች ናቸው ሰማይ ያለው ከሱ የተለየ ማይታዘዝ መሬት ላይ የሚያሸንፍ እንዳይመስላችሁ وهو الله في السماوات وفي الأرض ሌላ ቦታ ላይ الله بسماياتنا بمدر أملاكي هنا يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون وتبارك الذي له ملك السماوات والأرض وما بينهما يسماياتنا يمدر انديهم بمهكلاتشو يالو خلق وچم نقسنا والله وعنده السقابتشا علم الساعة يتنساي إلت ما كان دمتون من عينة دمتون يميوقات السبتشانو سلتنساي السبتشانو يميوقوا الله بتشانو وإليه ترجعون ودا السبتشانو متملسوت على الله دانينة ميسطو سلتنساي السبتشانو ولا يملك الذين يدعون من دونه الشفاعة كالسول لا يملكوا تعكالات بمولو شمقلنا نمكوان ايچلو منكوان ليردو لشمقلو ليسترقوا منكوان ايچلو إلا من شهد بالحق وهم يعلمون እነዚያ በእውነት የመሰከሩ ሰዎች ግን ሸፋዓቸው ይጠቅማል እነሱ የአላህን ብቸኛ አምላክነት ያወቁ የሞቱት የመሰከሩት ይሄን ያወቁ የሞቱት ሰዎች እነሱማ ሽምግልናቸው ይጠቅማል فإنه تنفع شفاعته عنده بإذنه له ولئن سألتهم كهديان بتطيق أتشو من خلقهم من يفتراتشو بله بتطيق ليقولن الله الله بتشانو إلى إلهان فأنا يؤفكون وديت لو تاريا ميزنبلوت يخلقنا الله نو يرزقنا الله نو ميقلنا الله نو يميادنا الله نو قالوا بحالا وديت نو ودقي ودقرام ملوت ودهالا ودفيت ميهدوت وقيله يا رب الله مالتون أستوس من نبي صلى الله عليه وسلم يلعل بلو يا ربي
ጌታዬ ሆይ ኢነ ሃኡላእ እኒህ ህዝቦች ቀውሙን ላ ዩእሚኑን ሙቶ መነሳት አለ ብለው የማያምኑ ሰዎች ናቸው። وقال الرسول يا ربي إن قومي اتخذوا هذا القرآن مهجورا ملكتنياو يلالو يكام كان لنا سورة الفرقان لاي إن قومي هزبوچ اتخذوا هذا القرآن يهن القرآن يهالنو القرآن አደረጉት መህጁራ የተናቀ ችላ ያሉት አደረጉት። وقال الرسول يا ربي وقيله يا ربي إن هؤلاء لا يؤمنون يؤثر الله عز وجل على محمد صلى الله عليه وسلم قد هذا قول نبيكم صلى الله عليه وسلم يشكو قومه إلى ربه عز وجل قد هذا من لو فسروال وقيله يا ربي إن هؤلاء قوم لا يؤمنون يما يامنوا سوچ ናቸው ብሎ የሚናገረው ነብያችን ናቸው عليه الصلاة والسلام ይላሉ። لا إله إلا الله ስለዚህ قوم لا يؤمنون ከሆኑ فاصفح عنهم ከነሱ ይቅር አድርግላቸው ይላሉ። ይቅር በላቸው وقل بل ሰላም ይውረድላችሁ በለን ያ አላህ فسوف يعلمون እውነቱ ምን እንደሆነ የዚያን ቀን ሁኔታቸውን ያውቃሉ ይለናል አላህ سبحانه وتعالى أسأل الله ربي بأسمائه الحسنى وصفاته العلى أن يجعلني وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه إنه نعم المولى ونعم المجيب والسلام عليكم ورحمة الله وبركاته.